عالمہ عاملہ زاہدہ مجاہدہ میری امی تیری امی عمر دی امی عثمان دی امی علی دی امی طلحہ دی امی زبیر دی امی سعد دی امی سعید دی امی صحابہ دی امی تابعین دی امی ابو حنیفہ دی امی احمد بن حنبل دی امی امام شافعی دی امی امام مالک دی امی جنید بغدادی دی امی شیخ جیلانی دی امی حضرت مجدد شانی دی امی شیخ درخواستی دی امی بخاری دی امی لاہوری دی امی تیری امی میری امی امیر عظیمت دی امی قیامت تک ہر حلالی دی امی ایسا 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 ایسا